السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جناب ویڈیو ضلع چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، جے نشئی چوک نی سڑک نی کسی بقایا، او بنانے پئے اج، ماشاءاللہ کم وی تکی نا، کم ماشاءاللہ ٹھیک ہوئی رہیا، جس تک سکنے ماشاءاللہ۔ باقی ساتھ انتظامی کونسل صاحب بھی موقع موجود ہے۔ یہ نگرانی کم ہوئی رہیا، جی تکنے ماشاءاللہ جی۔ میں ناظرین میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیارے شکر ادا کرنا اور ساجد نظامی صاحب نے بھی شکر ادا کرنا، جے ڈیوٹی دی رہے ہیں۔ اے ناظرین، نشئی چوک جے کہ سڑک ملسی اگے، اس تو کڑپیٹ روڈ شروع ہو جاسی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ صحت ٹھیک رہنی؟ مہربانی۔ اے ناظرین، ماشاءاللہ تکی سکنے ہو، ریڑھی نال مال بائی رہے ہیں، ریتا بھی بائی رہے ہیں، باجری بھی فرمائش کر کے بائی رہے ہیں۔ باقی ناظرین تکی سکنے ماشاءاللہ۔ او اگوں ناظرین راستہ ہی بند کیتا ہے۔ ذرا ناظرین ادھر کم ہوئی رہیا، تعداد کم ہوسی۔ تے باقی عوام علاقے کی گزارش کرنا، خدارا تساں ٹھیکیدار صاحب نا تعاون کرو۔ تعاون اے نہ کرو کہ پیسے دیو، تعاون صرف اتنا کرو، جیڑا کم کرنے وی آ، گڈیاں نہ ادھر کھڑو، تازے کم اپر گڈی نہ چاڑھو۔ اے تکو ناظرین، پادری وی ہے، اے میونسپل کمیٹی چکسواری نے انسپکٹر تضاد حسین وی ہے، اور ٹیم وی ہے۔ اے ناظرین بائی پاس روڈ ہے، تکی سکنے ہو۔ تے باقی ناظرین، تھوڑا اگے جاساں سجے کھبے ناظرین تکی سکنے ہو۔ اے ناظرین تساں تکی سکنے ہو، کچرا سارا اتھا پھینکنے ہیں، ٹھیک ہے۔ میں ایسی گزارش کرنا عوام علاقے خدارا اتھا کچرا نہ سٹیا کرو۔ کول سکول وی ہے ناظرین، بدبو اچھنی ہے۔ اے سامنے ناظرین پار جی بلڈنگ نظر آئی، سکول نی ہے۔ اے ناظرین راستہ تو بند کیتا ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ کیا بن چاہے سڑکیں نے بارے چ؟ جناب، بڑا اچھا کم ہوئی رہیا، سوہنا کم ہوئی رہیا۔ جی۔ یار، کوئی کسے قسم نے رکاوٹ نہیں، بہت اچھا کم کر رہے۔ بڑی مہربانی جناب۔